فرمائیے، جناب حبیب ابن مظاہر ہک نیک آدمی کوں عالم خواب وچ ملن۔ جلے ملن نا، وت اے جیڑھا ہئی اس درجے تے فائز ہئی، اوندے نال ڳلاں کرݨ پئے ڳئے۔ انج سمجھ جیویں سامݨے آ ڳیا ہووے، آہدے حبیب ابن مظاہر، تیرا بڑا مقام ہے، لوگ جلے تیری زیارت کریندن نا، ہائیں بعد وچ زہرا دے ٻچڑے دی زیارت کریندن۔ جلے پچھاں ولدے نا، ول تیری زیارت۔ ہائیں حبیب، ایݙا وݙا جو تیکوں مقام ملے، حسین دی کریمی دے صدقے، ذرا اے تاں ݙسا، تیݙی وی کوئی حسرت رہ ڳئی ہے؟ رو پئے جناب حبیب ابن مظاہر، رو کے آہدے، ہکا حسرت رہ ڳئی ہے جو حسین مولا دی شہادت کول پہلے میں تھی ڳیا ہم زہرا دے ٻچڑے توں قربان، میں حسین کوں رو نہ سنگا۔ اچھا، اتنی بڑی عزت۔ عزادار جݙاں مرسیں، ول پتہ لڳسی روایات دے جملے ہن۔ ایوں تاں نہیں ونڄ سڳدا، جلے بندے کوں